لومي ناتسمع زركب محزنن مدنقصن حبريتا بزعباتهم كلت فقرات ليلن أليكسن أبزي كنزي بوزح حماق نجر ناتسمع زقن انتخون كلت فقراتن سب حدارن زبتنا برانك ناتبهال نقول سب حزينو كم زنبرا زفلتيو لوم دما كابزي بزخفة ملكيعو أليكس أبرعلي للي بزحدرو طرطارين زي مأمانن اتي استولده حسانون عيناتين زبل ملغتي انام حلالف يو زركب كابزي بستبقس دما تستولده حسان ديني مرمارا كم زدليو دحريو دما حدارم كقصلو ويزي كقصلو يخولونا تبهاله ملغتي ناتم حلالف يو زلو مالتي كورا سمعتنا زي كخون زخالة دما بتا أمانغوم زعتوت بيتي استبهالت أبزي حزوان أليكس أفكاريتون نابغزا نختوسدو أن تقادا قدر تركب حداش قلعا انتخون كابزي استبقس دما أبزي حزوان أليكس أوصي وزلو قالن زي مأمان نليلين مالتون تستولد حسان أيناتين دين مرمرا كد ليو زبل نخل سب سدران بيتسبن نحزنن يركب مالتيو كابزي بستبقس دما لليون زك العت مشترالو سدرا نزي سميعمون زم حلالفو ملأخت اللو زينتا يمسن نزبل زرزرو نواهم كنبل نخون نمكتتالنا حبيركمنا نمسنا نشانلنا حدش زخونكم سبسكرايب نولكم عبالاتنا لايك شير نولكم مدبنا سكاب موداتان حبيركمنا صنحو أبزي كنزي نخل سبنا قرم زنبرة بزعبا ليلن أليكسن كم زفلت بنتفتي محاورة ميديا انتخونو نقرقن زوم سبات زيوم كدمي حزي بصبغ تقواراتهم بحصر زبل برانكومن هزبي ززاناقعن زسحقن زنبرة انتخون نقرقن دما أبزي كنزي برانك مسيلو هيوتهم زبتنا بزوح مشترات أمانقوهم زوصه نقريو تفتير زلو مالتيو فلما مالتون أليكسن ليلي مالتون برانك أبز قورو نقرقن صنحنا بلن معالتي يناوسد أبز خدلو وان مالتون اتي برانك ناب حق أوي هيوت تغيرو فلما كاوس أنا يدما سلزي ناب هزمنا نقالعو ألنا الناول دما اتي أمانقوهم زفتر زلو تشقرن زي متأممانن ناب هزبيس كاوز علزيا النازر قحو زركو انتخونو نقرقن زين بزحات سبات مدانا قرز عوا قداي فوتيرو يركم مالتيو موزحاتيو ازي فز امزي برانك مسيلو زريو سبالو نقرقن كاب قربا بيتسب كم زرخونا ينتقلنا جن زي نجار زي حق أوي هوت كم زخانو لومي ترجع صلوا مالتيو نجار جن زي كم زيلون هالله برانك مسيلو هوتهم زبتنا زوم كل فقراتن كل تسب حدارن حد قلعة وليدهم كل سب تحق صلوا زنبرة أبزي هذه ساعات جن أليكس قبل علي للي كبر زبالة مشتر بمقلع أبزي حزوان دما تستولد هسان عيناتين سلزي دما دي ان مرمرة كدلي يو زبل قاليو نام حلالف زركب زلو مالتيو نزيزي سمعت أبزي حزوان دمنا نبعت حازنا أن جلست كوا أنت ترخبت نجرجن أليكس أبزي حساس مسئتا حداش أفكاريتو ويدما بيتي خوينو اتهزان كقبلو كم زي خيل دي ان مرمراون كدليو كم زخيل قدمي حزي مثل اللي زنبرسون أو العليو ترطاري حديرو اتستولد حسان نخل سب دما حقسن أدسيتن زنبره أبزي حزوان عيناتين زبل مرير قال إن محلالف يركب مالتي كورا سمعتنا بتعميو زحزن سكاوز على زيا برانك مسيلو إن توعز زنبرة أب محورا ميدياون إن تزرقح زنبرة انتخون نقرقن أبزي حزوان ناب كاميرا مزرقحون تطو كبلو كم زخولو كاب صدرا تأزيزهم ألو مالتيو اتي أليكس أم محلالفو زلو ويدما ترطاري أبل عليل اللي أم محلالفو زلو اتي استولد حسان عيناتين زبل ملأختي نسدرا عوي قيت فوتيرو أبزي حزوان دما أبرعلي للي بزح ترطاري كحادر خيلو ألو مالتيو أليكس نيلي كمزي كبلا زخاله مسئتا أبزي حزوان حداش أفكاريتو خوين زلا مس بيتي مالتون كافتي جزا أوسياه نبناو على جزا كمزو وصدتو زفلتيو نزيزي تحقوسو سدران بيتسب عندما أليكس نابجزو نخملت زي تفلالي صعنتو زي حدرلو زنبر انتخون نجرجن اتا حداش أفكاريتو بيتي زي تفلالي مشتر بمصنع اتيستولد حصان زيناتو كمزخونه لومي نعو بمنغاريا أليكس دما أبلعلي للي بزحدرو زي مأمانن ترطارين اتيستولد حصان زيناتو كمزخونه ملختي إنام حلالف زركب زلو مالتي كورا سمعتنا نازي زي سمعو سدرا أبزي حزوان مرير حزن النحلفو يركو قدمي حزي برانكيو الناتبهاليو الناتقعز موصيو نقرقن أبزي حز ساعات خبد زبلا أمونغو ماقات يموس اتيستولد حصانون ديني مرمرا
ከም ዘድልዩ ተነጊር ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እዚ ህፃን ሎሚ ዕለት እውን ማለት እውን ኢሊሊ በቲ ኣሌክስ ተዛረባ ሕርቃን ማለት እውን ናብ ቤተሰብ ስድራን ብምድዋል እቲ ህፃን ድማ ሎሚ ዕለት ቀጥታ ናብቲ ሕክምና ከይድ ናሙና ንክህብ ድማ ኣብዚ ሕዚ እዋን ሎሚ ዕለት ና ሆስፒታል ከም ዝወሰደቶ እውን ሓበሬታታት እናወፅዮም ዝርከቡ ዘለው ማለት እዩ ብዙሓት ሰባት ናይ ቀረባ ቤተሰብን እዚ ነገር እዚ ካብ ካሜራ ንኽርሕቅዎን ኣብ መንጎኦም ኣብ ገዝኦም ኮይኖም ንኽፈትሕዎም እኳ ብዙሕ ምኽርን ማዕዳን እንተቕረቡ ነገር ግን ሓደ ግዜ ካብ ወፀ ኢሎም ሌልን ኣሌክስን እውን ኣብዚ ሰዓት ናብ ህዝቢ ዘለዎም ፀገም እናዘርግሕዮም ዝርከቡ ዘለው ማለት እዩ ኣብቲ ፈለማ ማለት እውን ፕራንክ ተባሂሉ እዩ እዚ ነገር እዚ ተጀሚሩ ነይሩ ነገር ግን እዚ ፕራንክ እናሓደረ ድሕሪ ምኻድ ኣሌክስ እውን ኣብ መንጎ ሊሊ ፍቕሪ ቀኒሱ ኣብ ልዕሊኣ እውን እምነት ክሕድር ኣይከኣለን ምስእታ ሓዳሽ ኣፍቃሪት ወይ ድማ ቤቲ ንመሳርሕቶም ኢላ ዝኣተወት እውን ሓድሽ ፍቕሪ ብምጅማር ኣብዚ ሰዓት ድማ እቲ ከቢድ ዝኾነ ምስጢር ኣብ መንጎኦም ወፂኡ ዘሎ እቲ ዝተወለደ ህፃን ኣይናተይን ምርመራ እውን ከድልዮ እዩ እናበለ እዩ ምርር ዝበለ ቃል እናመሓላለፈ ዝርከብ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ብጣዕሚ እዩ ዝሕዝን ኣብ መንጎ ክልቲኦም ቅድሚ ሕዚ እውን ዝተፈላለየ ፕራንካት ይካየድ ነይሩ እዩ ዝተፈላለየ ኣምህርትን መዘናግዕን ዝበልዎም እውን ከም ሓፂር ድራማ ናብ ህዝቢ የመሓላልፉ ነይሮም እዮም ኣብዚ ቅነዚ ግን ማለት እውን ፈለማ ፕራንክ ኢሉ እዩ ተጀሚሩ ነገር ግን ኣብ መንጎኦም ብዝተቃልዐ ሓድሽ ምስጢር ግን ናይዞም ክልተ ህይወት ነንወይኑ ኣምሪሑ እቲ ዝተወለደ ህፃን ድማ ኣብዚ ሰዓት ኣይናተይን እናበለ እዩ ኣሌክስ ጥርዓኑ እናቅረበ ዝርከብ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እቲ ዝተወለደ ህፃን ድማ ናብ ሆስፒታል ከይዱ ናሙና ንክህብን ድሕሪ 3 ወርሕ ድማ ናይዚ ናሙና እዚ ንኽረጋገፅ እዩ ሎሚ እቲ መልእኽቲ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ ኣብቲ ማሕበራዊ ሚድያ ዝቃላዕ ዘሎ ምስጢር ናይ ገዝኦም እውን ብከፊሉ እንትኸውን ካብ ካሜራ ማለት እውን ኣብ ድሕሪ ካሜራ ግን ክብድ ዝበለ ፀገም ከም ዝሕልፉ ዘለውን ካብቲ ኣብቲ ካሜራ ዘሎ ፀገም ድማ ኣብ ገዝኦም ዘሎ ፀገም ከም ዝዓቢን እዩ ሎሚ እቲ ሓበሬታ ካብ ቀረባ ቤተሰብ እናወፀ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ፈለማ እዞም ሰባት እዚኦም ብፍቅሮም ንብዙሕ ሰብ ኣምሂሮም እዮም ብፍቅሮም ንብዙሕ ሰብን ኣቕኒኦም ዝነበሩ እንትኾኑ ኣብዚ ሕዚ እዋን ግን ኣብ መንጎኦም ብዝኣተወት ዘይተሓሰበት ቤቲ ዝተባሃለት ሓዳሽ ኣፍቃሪት ናይ ኣሌክስ ነገር ግን ኣሌክስን ሊልን ኣብዚ ሕዚ እዋን ህይወቶም ነንወይኑ ኣምሪሑ እዚ ጥራሕ እውን ኣይኮነን እቲ ዝተወለደ ህፃን እውን ኣይናተይን እናበለ ምርመራ ከም ዘድልዮ እውን መልእኽቲ እናመሓላለፈ እዩ ዝርከብ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ንስድራ ኣብዚ ሕዚ እዋን መሪር ሓዘን እናተሰምዖምን ከምኡ ድማ ኩላቶም ናይ ኣሌክስ ስድራን ናይ ሊሊ ስድራን ድማ ተታሒዞም ናብ ኣዲስ ኣበባ መገሻ ከም ዝገብሩ እዩ ሓበሬታ እናተሰምዐ ዝርከብ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ስለዚ ኣብ መንጎ ክልቲኦም ዝተፈጠረ ችግር ፕራንክ መሲሉ ህይወቶም ዝበዝበፀ ግን በታ ኣብዚ ሕዚ እዋን ኣፍቃሪት ኣሌክስ ኮይና ዘላ ዝተቃልዐ ምስጢር እንትኾኑ እቲ ሓቂ ድዩ ኣይ ሓቅን እቲ ዝተወለደ ህፃን ኸ ናይ መን እዩ ናይ ኣሌክስ ዶ ኣይኮነን ዝብል ኣብ ዝቕፅል ዝግለጽ እንትኸውን ነገር ግን እቲ ውላዶም ወይ ድማ እቲ ውላዶም ብሰንኪ ኣሌክስ ማለት እውን ናብ ሆስፒታል ኣምሪሑ ናሙና ሎሚ ዕለት ከም ዝሃበ እዩ እናተፈለጠ ዘሎ ማለት እዩ ባርከስ ሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስል ነይሮም እስካብ መወዳእታን ሓቢርኩምና ፀንሐኹም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ፀንሕቲ ይጎረልኩም